بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعزائي الكرام، يسعدني لقياكم في تتمة الصفات الأكثر استعمالا في اللغة الفرنسية. اليوم سوف أقدم لكم الجزء الثالث، وقد سبق أن قدمت الجزئين الأول والثاني، ولمن لم يشاهدهم فسوف أضع له إن شاء الله في الأسفل رابط هذه الفيديوهات. إذن على بركة الله ننطلق في الدرس. إذن وصلنا إلى الصفة 32. فين. كمثال: Elle a une taille fine. Une taille هي القامة. إذن elle ضمير هنا هي لديها قامة نحيفة أو ضعيفة. Fin comme l'ombre. Fin comme l'ombre. إذن رقيق كالظل. l'ombre هو الظل. الصفة fin هي رقيق. ننتقل إلى الصفة الموالية، الصفة 33. fort قوي. forte قوية. Ce boxeur est très fort. إذا le boxeur هو الملاكم، est très fort يعني جد. très هي جد قوي. هذا الملاكم جد قوي. Une forte pluie. La pluie هي المطر est prévue demain. إذا معناها يرتقب يرتقب هطول أمطار غزيرة أو قوية غدا. demain هي غدا. إذن forte يمكن كذلك أن تكون غزيرة، أمطار غزيرة. بالمناسبة فإن هذه الصفات يتغير معناها حسب الجمل. ننتقل إلى الصفة الموالية، الصفة 34. fragile. Le porcelaine est fragile. يعني fragile تعني هش، أي جد رقيق يسهل كسره. الخزف هش. le porcelaine والخزف. attention انتبه، c'est fragile، إنه هش، كن حذرا أو انتبه، إنه هش. fragile هي هش. الصفة 35. إذن froid بارد. froide باردة. Cette ville est froide. إذن هذه المدينة cette ville est froide باردة. كذلك نقول cette maison، أي نستعمل باردة في أو froide في المؤنث إذا كان الاسم الموصوف مؤنث، مثلا ville مؤنث، la maison مؤنث. Ce dîner est froid. إذن هذا العشاء بارد. ويأتي لي صفة اسم مذكر froid. Il nous donne l'information sur le dîner. On dit le dîner est froid. On passe à un autre adjectif: furieux. furieuse في المؤنث. furieux مذكر، furieuse مؤنث. Il est devenu furieux. إذن أصبح غاضبا. لقد أصبح غاضبا. Elle est furieuse. furieuse ici هي صفة مؤنثة qu'on l'ait dérangée. إذن إنها غاضبة. إذن السبب لغضبها لأننا أزعجناها، أصبحت جد غاضبة. الصفة الموالية gênant.
في المذكر gênante في المؤنث une blessure gênante une blessure gênante إصابة أو جرح blessure إصابة مزعجة Ce garçon est gênant في المذكر نقول gênant garçon هو اسم مذكر إذن هذا الطفل مزعج الصفة الموالية gentil ظريف gentil في المؤنث بلامين وأ في الأخير C'est une gentille fille. Fille, c'est un nom féminin, اسم مؤنث. إذا gentille تكتب بلامين وأ في الأخير لأنها صفة مؤنثة. هذه فتاة لطيفة. Sois gentil. كن ظريفا. كن ظريفا. الصفة الموالية grand كبير grande كبيرة في المؤنث. Voici mon grand frère. إذن هذا أخي الأكبر أو أخي الكبير. J'habite une grande maison. Maison c'est un nom féminin. إذا maison اسم مؤنث. إذا grande ستكون كذلك مؤنثة وبالتالي سنقول كبيرة. إذا أسكن منزلا أو بيتا كبيرا. الصفة 40 gros grosse tu es devenue grosse إذا هنا المخاطبة هنا هي مؤنثة لأن لدينا أ في الأخير هنا إذا أصبحت غليظة أو سمينة de gros nuages arrivent de gros nuages arrivent le nuage هي السحب إذا غيوم أو سحب كبيرة قادمة grossier grossière visage au trait grossier إذا الفيزاج والوجه au trait يعني بملامح grossier خشنة cette matière هذه المادة est grossière خشنة هذه المادة خشنة grossière الصفة 42 heureux سعيد أو فرح heureuse سعيدة elle est devenue heureuse إذن أصبحت سعيدة في اللي قبل كانت مثلا قلقة أما الآن فقد أصبحت سعيدة heureux comme un poisson dans l'eau إذن هنا مثال نقول سعيد مثل سمكة في الماء سعيد أو فرح لهما نفس المعنى الصفة 43 honnête c'est un commerçant honnête نزيه le commerçant هو التاجر إنه تاجر نزيه لا يغش في معاملته التجارية cette fille est honnête هذه البنت صادقة في أقوالها وفي مشاعرها إلى آخره الصفة 44 humide رطب mûr humide mûr يعني جدران humide رطبة أو مبللة le temps sera humide سيكون الطقس رطبا humide يعني رطبا الصفة 45 inquiet جد قلق inquiète في المؤنث il est inquiète de votre absence إذا نقول هي قلقة على غيابك إذا غيابك أصابها بالقلق tu as l'air inquiet تبدو قلقا الصفة الأخيرة intelligent ذكي intelligente ذكية
C'est un élève très intelligent. إذن هذا تلميذ جد ذكي أو ذكي جدا. إنه تلميذ ذكي جدا. Votre fille est intelligente. Votre fille ابنتك أو بنتكم ذكية. إذن أعزائي الكرام، إلى هنا انتهى هذا الدرس. آمل أن يكون قد نال إعجابكم، وإن كان كذلك لا تبخلوا علينا بمشاركة الفيديو مع الأصدقاء وضغط على زر لايك وترك تعليقكم. استودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.